گزشتہ روز میں ہک پوسٹ تے تصویر شیئر کیتی ہئی۔ اے ݙو ٻچے او ہن جیڑھے ݙوہائیں بھرا ہن تے ہک اینجھی بیماری دے وچ مبتلا ہن، اے پیدائشی بالکل ٹھیک ہوندن۔ اے کتنا عمر دے بعد ایویں تھیا جنید؟ اے 10 سال دے بعد۔ 10 سال دے بعد آٹومیٹک انہیں دے ہتھ پیر اے جیڑھے ݙیہدے پیو مڑدے ویندن۔ ٻیا اے چھوٹا ہے، ݙوہائیں اے سکے بھرا ہن۔ ابا انہیں دا گھر دا واحد کفیل ہے، جیڑھا مزدوری کر کریں انہیں دا علاج وی کریندے تے باقی ٻالیں دا پیٹ وی پلیندے۔ تے دوستیں کنے ایہا گزارش ہے کہ انہیں دے علاج معالجہ واسطے انہیں دی مدد تے سپورٹ کرو۔ ایں ٻچے دا سی ایم ایچ ملتان ہسپتال علاج تھیندا پئے اور جنید نے پچھوں ایندا علاج ہفتے دے اندر نکلیندو، مہینے دے اندر نکلیندو؟ اے ماموں، اے ڈاکٹر کہندے مہینے the course ݙیندے۔ اچھا۔ پھر 2 مہینے the course ݙیندے۔ اچھا، کتنا خرچہ آ ویندے؟ ہݨ ہک چکر دے 50,000، 55,000 تے او گھندے۔ 50 توں 55,000 روپے دا ہک دفعہ ݙکھالݨ تے چیک اپ، دوا گھنݨ دا خرچہ ہے۔ لیکن ابا انہیں دا جیڑھا ہے نا مزدوری ہے، مزدوری کر کنے، محنت مزدوری کر کنے انہیں دا علاج معالجہ کریندے۔ اہل علاقہ کنے اور جتنا لوگ وی ہن ساݙے وسیب دے، انہیں کنے گزارش ہے کہ انہیں دی مدد تے سپورٹ جتنا تھی سڳے کرو۔ تے نال میں انہیں دے جیڑھے اپݨا ٹیسٹ وغیرہ ہن، جیڑھی بیماری ہے، او وی ایڈ کر ݙینداں، لا ݙینداں۔ تے میں وچوں جیڑھی پوسٹ لئی ہئی، اوندے وچ ݙو بندیں تھوڑی جہیں ایویں مقصد ہے مدد سپورٹ کیتی ہئی، با امانت طور دے اتے۔ اے میں انہیں کوں ݙیندا پیاں تے باقی جتنا آ ٻجھن۔ تے جتنا دوستیں کنے گزارش ہے کہ انہیں دی جتنا وی تھی سڳے مالی مدد وی کرو، علاج واسطے وی انہیں دے نال تھیوو تے سپورٹ کرو۔ انہیں دے گھر دا تہاکوں میں لوکیشن وی ݙسینداں، چوٹی زرین، طفیل آباد، اے کیڑھی ڳلی تھی ویندی ہے؟ موچے۔ موچے والی ڳلی، طفیل آباد جیڑھی مسجد اہل حدیث ہے نا، اوندے کنے سدھا ہوسو پئے، کہیں کنے پچھ گھنسو، ایندی دکان ہے اتھائیں چھوٹی جئی ہٹی لئی پئے، اے اپݨا طفیل آباد چکی دے سامݨے۔ تے سارے دوستیں کنے گزارش ہے کہ تساں جتنا تھی سڳے مدد تے سپورٹ کرو علاج واسطے، کہ ہکے گھر دے وچ ݙو مریض، ݙو بیٹے نوجوان ٻیٹھے ہوئن، اوں ماء پیو دے اتے کیا گزردی ہوسی؟ ہک محنت مزدوری کرݨ والا بندہ اڄ دے دور دے وچ گھر چلاوے، بندہ علاج کرے، محنت مزدوری کرے، کیا کیا کرے۔ تے سارے دوستیں کنے گزارش ہے کہ جتنا تھی سڳے انہیں دی مدد وی کرݨی ہے تے انہیں دے علاج واسطے وی کجھ نہ کجھ تساں سارے دوست کرو۔ تے جنید، تساں کجھ آکھݨ چاہندو؟ اے ݙو بھرا ہن میݙے، ٻیا وݙیرا ہے، او مرگی دا مریض ہے۔ اچھا، وݙیرا ہی مریض ہے؟ جا، او ولا بواسیر ہی ہے، او مرگی دا دوا اوندا اپݨا ہی چلدا پیا ملتان۔ باقی ٻیا کسے کا نہیں، اے باقی ݙو بھرا ہن میݙے۔ ٻیا چاچا ہے، او اساں الڳ ہے۔ اوندے اپݨے ݙو ٻال ہن، اوندا اپݨا حساب کتاب ہے، ساݙا اپݨا ہے۔ تے ساݙے ایہو بھرا ہن جیڑھے ساݙے دوا تھی ونڄے، ساݙے اٹھی ونڄن، باقی کوئی کہیں ضرورت کائنی۔ ہک مثال ہے، کوئی لالچ یا کشے، ساکوں ٻیا کشے ضرورت کائنی۔ ساݙے بھرا ہن، اے اٹھی آون، باقی ساکوں کشے نہیں چاہیدا ہے۔ دوستو، اے ہک لاچار بھرا دی آواز ہے، ارداس ہے۔ ابا انہیں دا وی بیماری دے وچ مبتلا ہے، بواسیر، مرگی دی بیماری، اور انہیں دے باوجود وی او اپݨی محنت مزدوری کر کے انہیں دا علاج وی کریندے تے باقی ٻالیں دا خرچہ پاݨی، زندگی دی ضروریات وی ہن۔ تے تساں دوست جتنا وی ہیوے بڑھ چڑھ کے حصہ ݙیسو اور سپورٹ کریسو، مدد کریسو، اللہ پاک تہاݙے مال رزق وچ برکت ݙیسی۔ شکریہ۔